أغاني لا توجد. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما. وبعد، السلام عليكم ورحمة الله وبركاته. أمي الله سبحانه وتعالى تنو بلا جندنا دي أمي سبان فقو قرننا وجل بابا مبولو كا دي سلامة بلا جندما وكم قرننا أنكلم بغا فنكلا كا بين بغربا بورو نغناما أفولو فولو تدورا أمنا دامنني الله سبحانه وتعالى كا قرن با كلاني قرن كلام كوفي أمنا نمو بسم الله الكا أمنو دي أمبال مكما نوي محمد بوني oni pogoni ale ka bismillah ka ko be oni poli ka onkele amno di ambal makema oni koi temorama bondo baga no usman watara ale bo ke o fana te bele ko be ama musoraba be anno poli ka ba bolo ka di jama be na jele ma ale ka poli ka ko be ame soro ka temeni anga bara ko ye o ko ka antena plaga sima to goni ambal makema no ye al ustaz zaide قال يا تفضل مشكور علمنا انا قران باين كلا كما كان تتكلم يا كشكان بلا جنين كان ابو انا كان قال سامي اجا غير كاميرا تيجي من كما اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألم تر إلى الذين قوما غضب الله عليهم ما هم منكم ولا منهم ويحلفون على الكذب وهم يعلمون أعد الله لهم عذابا شديدا إنهم ساء ما كانوا يعملون اتخذوا أيمانهم جنة فصدوا عن سبيل الله فصدوا عن سبيل الله فلهم عذاب مهين لن تغني عنهم أموالهم ولا أولادهم من الله شيئا أولئك أصحاب النار هم فيها خالدون يوم يبعثهم الله جميعا فيحلفون له كما يحلفون لكم ويحسبون أنهم على شيء ألا إنهم هم الكاذبون استحوذ عليهم الشيطان فأنساهم ذكر الله أولئك حزب الشيطان ألا إن حزب الشيطان هم الخاسرون إن الذين يحادون الله ورسوله أولئك في الأذلين كتب الله لأغلبن أنا ورسلي إن الله قوي عزيز لا تجد قوما يؤمنون بالله واليوم الآخر يوادون من حاد الله ورسوله ولو كانوا آباءهم أو أبناءهم أو إخوانهم أو عشيرتهم أولئك
أولئك كتب في قلوبهم الإيمان وأيدهم بروح منه ويدخلهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها رضي الله عنهم ورضوا عنه أولئك حزب الله ألا إن حزب الله هم المفلحون صدق الله العظيم صدق الله العظيم وبلغ رسوله الكريم الحمد لله قرآن كلا تمنين قبل Amina na bismillahi kandi ambalmake ma noye Muhammad Bune Amina momo isi mbo akona frakase Amina na bismillahi kandi bena jilema Faljata fatal mashkura Bismillahirrahmanirrahim الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على رسول الله الأمين وآله وصحبه ومن والاه وبعد أيها الحفظ الكرام أحييكم بتحية الإسلام على وهي السلام عليكم ورحمة الله وبركاته فأقول لكم مرحبا يا مرحبا من لم يقلها لا جزا ولا حبا لو قيل غير مرحب بالمشتبى لكان قول مرحب بائم حبا أمي ما سبع الله تعالى تنو على ميمي ناي كل لبنك على نسران جون تايك وكوفة أمي كشي تاما أني نما تاما أمو جني ما سبع الله تعالى في أقول سور على كرم محمد صلى الله عليه وسلم أوكا أنا غا صحابة سنمو ani ma fen fesin takata ulusin da yoro la foka ta se alkiyama joboma oko mbadu ambe opera jere foni kene sanu mani kene barka mainka ni alislamia ka kulikai kuli mimbala ni assalamu alaikum warahmatullahi wabarakatuh ambade oko ni wati barka maina ambe sabal dubu ambe jenu ga kene ka jenu munu be nu farla nyon ka ka fo ubina al islamay deme useko tamayrala no association de jeune islamique sabalipo donc o hukum kama ukoko anga politi na baga beratrima che ani muso fenfen be ni sempo ikono korota na anga ni kene barka mainka donc ambe be klinkin na fo iga funida kuli mimbi ala ni tantal donko ame masaba Allah taala tili femi ma au na posro ala kanu ke ka taposo ande Allah taala tili kuma kan munu mina fo ulame ken ma lame li ko ta bara kenwe ala ko no ya ana badu tala jini ame ala taala tili shija ni kena ni la ba ko ma ala ko di ambra jini ma ala fa no ga ni kenen kan chugo mina ala kan tala jini fa no ga jannatul firdaus ko mu chugala donc on va dire ko antina kuma je kan na barat la jelefo afoy alaka na ubi soba mo fota ni kenyata wassalamu alaikum warahmatullahi wabarakatuh wa alaikum salam warahmatullahi wabarakatuh otamene ko fe ami kenami ka tanye kenai se korma dogo baga mo amire tesri baga kenai fere ka oni mamun kala kala sababu ye ka kenai fere na be Oluka la fille de Bambola ya noe ashe Ousmane Ouattara pour le kamba bolo ka di mama mamunu ye an temen kwenga oni ka di mama maobare bala ni ye sebo ikono koro kase anno pali yata fatwal Ousmane Ouattara A'udhu billahi minash shaitanir rajim Bismillahir rahmanir rahim Thumma assalatu wassalam ala rasulillahil amin وعلى آله وأصحابه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين أما بعد السلام عليكم ورحمة الله
ولا أقوم جاه ولا تامبولا ما فلبي نبغا كرينين بيلا جلي أني ما هو ما بيان نو نو قد ما سيرا كرين عما ينالا فعلا كنا تامبولو أتايرا لا مولا السلام عليكم ورحمة الله وعليكم السلام وتمنى كف أنا كرين كام سمر بابا مبولا يا ممكو كالبا أغاد لاين كفول لسه نبغا كرينين بيلا جلي ما كنا فنا بويا تغادا ما فول كام بابولو كان يشي mogo mogo isimbo akono koro ka te yanno banja tafadwal auzu billahi minashaitanirrajim bismillahirrahmanirrahim allahumma salli ala muhammad wa ala ali muhammad wa sallim taslima le jama dena jene islam ya poli assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh anni se odi adon do bi an kontanendo ande kenon me ka ande chere tene ka وغنا كما كان منفاني على كفوا يا كل ما دام على كان نكرن يغنا على كاتايا على كاتايا وبنا السلام عليكم ورحمه الله وبركاته وعليكم السلام ورحمه الله وبركاته الحمد لله ايوه كل غرفه ترى معايا كما نقول سنه نيم بقولي غني ولا غني غولا لما بندما بينك اصور يقولوا فوا اصيل ابوي ambela jene ngwa baba ayinyo sura islamu ya dine ni konanana wala sanga islamu ya dine chene la wale ya islamu ya dine fene la barali fene usibile fene go dine dunia fene la amsega dine dunia fene sura strat me fene fene mamulu fene yu yere dine nyeyire ni fene ba ina po karako bola don bako bola ote mene kwa fe ambela sura dine konanana amina na wajul ka fene la me aw wajulu kan lamele fene kwa fe amena wajulu la barali mun fene ke wala sa ay lamele mun ga nga se kan na basoro la nga se ka o tsono bo tuga mun fene la di mawdu kren kren ne bambula nga di mamina na kuma mika atina kuma wara ko tuguni amna na kuma damba fal yatafaddal ayyuhal imam wal muhadir imam sidi sisi bismillahir rahmanir rahim الحمد لله رب العالمين الحي الذي لا يموت خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور أحمده سبحانه وأشكره وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبد الله ورسوله أرسله الله رحمة للعالمين فشرح به الصدور وأنار به العقول وفتح به أعينا أميا وآذانا صما وقلوبا غلفا صلى الله عليه وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم يبعث من في القبور أما بعد فالسلام عليكم ورحمة الله وبركاته أمي مثلا لتنك أبرك لك أولي من دون مسامي الدفع بلد لله ممسي أما أولي من دون ألدي مسينا مي من تفاتو الذي سيني لما يكل لجل بفني أو يك لجل أو جم من بار يمك والذي مسستي مي سكر ببل مسي
والذي جرم يافا مسي بألدري ألكنني أو بلدري جرم يافا أما الله سبحانه وتعالى تنو ككرا كبركة كوني مندو كشريعة كفرما بدوتا تيتي فانا كراهو ما سبح الله سبحانه وتعالى جنون تعالى كما سيكون الذي مساكين توي والذي بسفن بلا جلينا مثل كشريعة كفر محمد الله سبحانه وتعالى كجون محمد الله سبحانه وتعالى كشيدندو شيدي من بالا ني علي اكهيني دم فهم بلا جليما ني انفلا او هنا دو كنكا ما ستا علي كو تي سو فري ني شيدي باينغا شيديا او سوابوي اكلا كا هاكلو نورو ني شيدي باينغا شيديا او سوابوي جون كوندالي نو تسكو مونونا او تسكو نونو بلا جلين جون وليلا ni chiden ba inga chiden ya osobu yi wa ay haklu noro ni chiden ba inga chiden ya osobu yo koso kishi aninema amu chama yini kukaka anaka sudingo anaka sohabo anima maturuko ni mima esrei fokata si duma dumina ambele jaribina ulika bo ankaburu kono kanjo Allahu subhanahu wa ta'ala nye koro me ala deli ala ko kenini aw bele nga dona so here mai o ko fene bawo anne bal na muso ne faw ani bal makew amo bele jeli fo ni al islamiya ka foli kuma dola am mi to do kenin kenenga am kuma do ko duwai minela fo an sigire akere yo nyona waleka kadaka kuma dola salu ni nyoma da do fe anya fo ko alaka أو جواتي ولا يلانا والما ألك سان ولا يلانا ألك أن يغنى ولا يلانا الحمد لله وي ألا تنبأي ثم دولا أني ما جامعي كنين سيكي نغنفة ولو دوتي أنكوي إبو ما جامع دو ني ربو ما جامع دو ولا ني ألاي سورة سالو واجو كنك سيكي يناني كنك كرينك ونينا إفراك سورة وكنك كرينا وي ألا تنبأي me ala diri ala ko ala tanu jidani me aw bela jelin fo ka Allah subhanahu wa ta'ala diri kuma ka mimina fo afamiya nyuma ana bara nyuma ala ka no an bela diri o ko fani balmo me yiraba kun ladi foroni ladri kan badoi ka aw bela jelin ladi ni ladri kan yi o di neni aw an bela lin ga je kasra Allah subhanahu wa ta'ala ni kadaka ma mawaju waju kana min ka fusaka teme ala yinsiranye kuma kanka mama bla bla sirali kana min ka fusaka teme ala yinsiranye o bla sirali kanka o kosɔn mene ni aw bɛɛ lajɛlen ladi an ka jɛ ka siran Allahu subhanahu wa ta'ala ɲɛ wa'lamu anna wa'dallahi haqqun fala taghurrannakum alhayatu dunya wala yaghurrannakum billahi algharur an bɛɛ ka dɔn k'a fɔ ala ye layidu ba min ta aw ye ala ka o layidu ye tiɲɛ ne an kana sɔn diɲɛlatigɛ ɲɛnama ye k'an malasa an kana sɔn malasali kɛbaga n'o ye sitana ye o k'an malasa ka ɲinɛ ala ko kɔ e ma ye masa taara y'i kanto an ma kumana ba in kɔnɔ a ko heyi aw mɔgɔw a ye sira aw tigi ala ɲɛ aw ka sira don ɲɛ don min b'a la ni wolobaga tɛ nafa kɛ woloden ye woloden yɛrɛ tɛ nafa kɛ ka bɔ wolobaga fana ma ka da kan ala ye layidu min ta n'o ye saya in ye k'o layidu in ye tiɲɛ ye koyi n'o ye ko diɲɛ in bɛna ban wa k'an kana sɔn diɲɛlatigɛ ɲɛnama ye k'an malasa wala yaghurrannakum billahi algharur wa k'an kana sɔn malasali fɛn in k'an malasa alakira ko sallallahu alaihi wasallam ko ale ni diɲɛ misaliya bɛ i n'a fɔ cɛ dɔ cɛ min b'a la a yɛlɛnna yɛlɛnka fɛn dɔ sanfɛ a nan'i sigi suma dɔ la ko yani tile ka suma a bɛ wuli ka taa ka ci la ko diɲɛ misaliya ye nin ne ye a bɛ i n'a fɔ an sigilen don suma dɔ de kɔrɔ an bɛ ka tile minɛ de tumana min na ni tile in taara ka bɔ an kunna an bɛ wuli k'a ɲɛsin yɔrɔ min ma o de ye kiyama jɔ don ye mɛ Alahu subhanahu wa ta'ala deli ala k'an bɛ sɔn o ma bari alisilamu maa hakilima de ye maa ye maa min bɛ miiri tuma bɛɛ
ale bina bo jina tike nyina may kono domina srafla ale bisa aka bo jina tike nyina may min kono jemi banvei aboli etuya fla droi ima ika bo kono ika do aldanna kono walma ika bo kono ka do tasma kono me ala dili ala kan kishika bo tasma ma ala kan do aldanna konna in bela de temani ko fambadin yeblali kuma temani ko fambadin kanga kuma femi ka tumadola awajuri yere kadi keli mali mau yukoi tumadola alameli yere mali mau yukoi tumadola nemi miga kuma ife ne yere besra anye koi tumadola emi miga lilla me ifara besra anye koi o jumei innahu almaut kanga kuma femi ka ko de sai tumadola سائر وسر وجل بري أسلمو مما ستالا نيكواني كنا لجكا يغو يغو عليه سيقما من فو لا هرقما من فو كراني كنا أجارا كسيفو سيورما يورب كمي أني يورب بيوروني ناني على بقى كما سيقو إنك يورب كمي أني يورب بيوروني ناني مثلا بلوما ما دو اللي فرود الله بكا دي إما me eya ye kuma min ka ca livre in kɔnɔ a be kuma min ta ka segi ka caya o b'a yira o ye livre in na kuma la gɛlɛman dɔ ye kuranɛ kɔnɔ n'i y'a lajɛ n'i ye yɔrɔw lajɛ ayaw fara ɲɔgɔn kan i be taa se fo yɔrɔ kɛmɛ ani yɔrɔ bi wɔɔrɔ ni naani ala be saya kuma fɔ yɔrɔ min na n bari asilamu n'an ye kuranɛ kɔnɔna la ye o ka ca dɛ o la belebeleba dɔ ye tuma dɔ la ni min fɔra bɛɛ lajɛlen m'o dɔn masa taala ko kuranɛba in kɔnɔ بعد أعوذ بالله من الشيطان الرجيم كل نفس ذائقة الموت كل نفس ذائقة الموت أكو كل نفس أكو نكرين نبرة جلين ننبغي سيئنا نكما فلين ملكو كو مولوتي نيبو على أولودات درابانا على أولو جابي سورة الرحمن كن أقوما كل من عليها فان أكو فين بلا جلي بانفين أو فين مي ميري فمينا يأكل سلا ميما يأكل ما سميما إن بلا جلي توي كاف أو فين على كل نفس ذائقة الموت أكو نيكلين لا بلا جلي سين بوتي باي نيم بلا جلي مسين نينه وإنما توفون أجوركم يوم القيامة أقول على بناء سر الدفلين دي أوما القيامة جوردونا فمن زهزها عن النار وأدخل الجنة كن ما من برو برو منا نما من تورين تورنا كجاء كبوتسمما نيسرات سافلاي وأدخل الجنة كاتيلا دو الجنة كنو فقد فاز كنتينا كنتي ني يوسرو ما علي جمعك كاي كنت بوري كان بلا سراكو وما الحياه الدنيا الا متاع الغرور كف لجينتينا ما من كنو كجينتينا ماي كمل سالي سودي جي اما الله سبحانه وتعالى دي على كان سبتي ني بلد لي ايه دوي ايه وكجا أقول يتوفاكم ملك الموت الذي وكل بكم ويادوي تبارك الذي بيده الملك ويادوي قل إن الموت الذي تفرون منه فإنه ملاكيكم ويادوي وجاءت سكرة الموت بالحق ذلك ما كنت منه تهيب ويادوي وأكتشا نانغو عمنو آية بفويا أدولا ميسو ما شيانوي آية كمي أني آية بيورو أني ناني ما من ألجي كالاكم أبون فوالا ni aya fura min kala yido an kan bazo kan ala ko ni bɛɛ lajɛlen ye saya in nɛnɛ baga ye ibadallah falmautu waqi'un la mahalata wala najata min almaut bari asilamu wallahi saya in ye kɛfɛn de ye cɛtogo tɛ saya la maa tɛ kisi saya ma wa maa tɛ bonya a ma maa si tɛ kɔrɔbaya a ma maa si tɛ dɔgɔya a ma i mana kɛ maa fɛn fɛn ye nin bɛɛ lajɛlen ko ye saya ye nɛnɛbaga ye siga foyi t'a la tuma dɔ la u b'a fɔ ten bamanankan na maa bɛɛ la gɛnfɛn bɛɛ t'i sɔrɔ mɛ tuma dɔ la
ebi boli ka ta yoro mina biti kunbeni wallahi badin asra sitteni aw shibulu ku fayri ba so aminina wa asra sitamulu koi kadaka alai femba sabatu gusayala ukama be kunganga bare nyumanke ita doibe sa domina ita doibe sa chugomina ita doibe sa yoromina la ilaha illallah ni femba sabai alai ubele tini tugu sayin konnala ولانغا دونغا فو ساين بودا تالا لا محاله ولا نجاه من الموت وما شتي ميمي كيسي سياما قل لما ساتعلكو قل ان الموت الذي تفرون منه فانه ملاقيكم اقوم محمد افو ينا بلا جليميكا بولي سيامين كوماني بمسرا سيامين يه تمضولا ايكا لجي جمانا جاي يتشغو تشغو ان مسمنا جاي يتشغو تشغو ni asara sumina ma shide soina ka dabli abi sulson bebeini ula balma walma muso walma che kuma ni shute sekada ika glansali ti da ka blene ika glansali we fereke numa fere soila folo folo ta sula si nyenge ngono wana shira nyenge mi ngono ma ti do ngoi ukoro eni ka ko de bi nyonai numa lo yara o shu suguma ti blega magazin ngono ha on kamega boli o mi nyere wakub sayi an kumbe bagadi nani sayi kuma metuma be ala be kuma dole tukala akwa mega guli sayi minye fa innahu mulakikum kan an kumbe bagadi sayi aku kofe thumma turadduna ila alimil ghaibi washahada ku kofe ame sayi kata masama miye kudulin dombagai miye kereka kudombagai فَيُنَبِّئُكُمْ بِمَا كُنْتُمْ تَعْمَلُونَ كُلَّ بِنَا أَمْبَلَ دِلِنْ كِبَارِيَا فَنَا فَمِنْ بَالَا نِي أَنْكُمْ مَغَا مِنْ بَارَا بَارِ أَسْلَامُ إِيه نِي بَارِ أَسْلَامُ وَاللَّهِ مَا كِغُمَا نِي مَاي مَا مِي مِسِي يَا كِرِي كَمِيرِي نِي آيَا نُنْ بَارِ أَسْلَامُ كَدَاكَ وَاللَّهِ أَمِي وَاتِي مِنَا لَقَدْ كَسْرَتُ الْوَفَيَاتِ فِي هَذِهِ الْأَيَّامِ فِي دِيَارِنَا wa anadu kono sigida ukonala sa kibariya mena kachaya wa qidina nasma'u min an-na'i ma la nasma'u min abna'i al-qaran wal-aqiqa bi amsa kibariya mimme ukachabi kateme kono ani atoidi dengulu ani frustri kibariya uka wallahi akachanai ko sami boni kere gani ma frati shini ba me gudo fatura nedwa edwa matodo ibeni mwaji labanu nuna wa aisa ya kibari ya umme kachaya wa niya chama laje wa aglabu hazihi lwafayat fil fiati shababia wa akacha au funangeni kundari ni watina tumadola mati mamunu kasaya ere jigia tumadola kile kire ni kile flabana ma la yuntazor fihi ilmautu ghaliban mati saya jigia banamina akachala uchwa kadura asala ha wallahi ni wati labanu nuna الله اسلام ولا جرابيرا دي امي سيكبر ومت ما برجلينا على دونكو كوني بيبي سانه هذه هي الحقيقه العبديه وايفني مي كفمي بداو بداو دي دول و استثناء تعالى دي استثناء تي سينا فالموت باب سيدخله الجميع ويشربون كاسا وسيقرتلي بلجلين دو دامي في وان وإن اختلفت الأسباب والأحوال فالموت واحد أرسل كسبو دي بفنونغو تشوغو دي بفنونغو كرسا تولا أسيدانا كرسا سراكا غلانغا كرسا بنانا فوكا فاتو ني تشوغو يادما دول دول تا بلا دي كيليني وكسيا جيفلي أفيري بلا دي لي جيمي سيا فيري نا سيكا تالا أرسل كسبو ني بفنونغو دي أن إدوا ندوا والله ما تو دونغوي أما الله سبحانه وتعالى دلي على كان صبتي والله بدين كل موت موت لكن موت الفجاء قد يفوت الأبد بعد الأمور والله سابي ساي نجونا ساي كجوني سابي رجلي كذا كتما دولا إني على تيما غلان فرو تما دولا موقع حاجة تيما غلوني فلأ إتشيلان إيه كاناني تما دولا ika nini ni manyana bo ini mauche manyana bo ini ala che manyana bo ini balma uche chenendo ni sana na chuye kati eh amaine ulela
والله سيا بلاي لي سيا ما تونا سيا وفرقة جونة أني واتي لبان نونا والله تونا سيا لك تانا تما سيا بلاي جرينكا ما الله سبحانه وتعالى دلي على كان كشي أو أنا فاميا سيا فني والله بودا فوي تالا بلا جل من الدودابا من فاء بلا جل من دوبورتو من فاء والله هو ده سيا بورتو بيني بودا فوي تالا وبلا جل من دوافع ولا أنا جدا أنا بارني منك يعني أمين الدا كبر كنا لا تجا من بديم بني أسلمو بس هاي رجع في ندم نلا دوننا وقبس هاي وسر واجلي كذاك والله سيا وسر واجلو يده وانا فهم بني أسلمو أن الموت حقيقة لا بد منها تريخ دوبي دلو دوبي تين دوبي سيكوينا وداتو لكوي نوي كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام كبرة دلد ابن أبا تقوم كل إنسان في ها أما الله سبحانه وتعالى دلد على كان سبتي إدونا دونغا فور شيدو لبي بولو إتاتي إن للموت أجلا لا بد سيا واتي دوري بالا نال السرا أتكيكا كو أواتي وليأتو مساتا لكو فإذا جاء أجلهم لا يستأخرون ساعة ولا يستقدمون كوني أرم الدين كواتي سرا أتكيكا كو أواتي وأتكي يعني واتي فرقوفي ولما دي أسلامو ما كيكماني إما إيه ما مي حكلتوني بارنونا فالموت باب كل الناس داخله يا ليت شئري بعد الموت ما الدار الدار دار نعيم إن أملت بما يرضي الإله وإن فرت فالنار هما محالان ما للمرء غيرهما فاختار لنفسك أي الدار تختار خذنا دوكو أقول سيأي بورتو لي وأقول بابنا دو بورتين في إسلامي أقول تعالى إسلامي أقول تعالى أقول عليك النتا ايه نالك ميادو ميمي سيكوفي نوي سوي نوي كابرو سوي ايه ولا نوري اكو كابرو كون ناي كابك نيما سوي ماي مامي بالا ناي بارا نيوانكي ني على جي بارا نيوانكي على بي جي بارا موني نيو لوكي كابك نيما سوي اوتكي على كون نوياما نا كوني فراتيرا كو تسماري بينيالي وكو صفلة دروني بي عرام ديمبولو لا هر جودونا نيما سو اني بونسو فاختار لنفسك اي دار تختار كي كان لجي اي ركا سوانتي لكي نصف لينا ابن سومي سوانتي اي ركا سوانتي لكي يري ايها المؤمنون اني بري اسلامو حاسبوا انفسكم قبل يوم الندامة انان يرباكم فسفس بو يعني نمسا دونجي يعني سيعملك ابن الجوهي كنا دومينا يعني بنا سيجفلي كنا ما ينسي دالا كافيبا من دومينا أنا يربا كون فسر فسر ما كيكو مالي ما إيه من دان نفسه ما ميا يربا كون كونتي بو يبو كما كوردوها نيني أو فلا واجلو كنين كايا ني بولا يكاتي سيكا غلانكا اميري لا نيني سارا يعني فجري چه يلا بارا بني بولو مي من كيشي كياما وا نو ما سورا يبولو وكورا يكراس نوغو بلين شوب بكي كعلا دلي جنو يافالا شوب بجو الله سنوات وتعالى كداكا وكي ما يمو جوغدي جيه دومو دو مومنين من كانغا يربا كون كونتي بو يلا ني سارابي يلا بارا دو بمبرو مي من كشي كياما تو كياما وا على كو بارا وكالي نوغا يامبرا جلي ولا كو ما كي غماني ما اي ما ميا يربا كون كونتي بو كاكا جاتو بوا يري وعمل لما بعد الموت وعبارة كي سيقو فكوني تمدرا سيما جنگوي وسيقو كوري كجوني سيئي ولا ما ستعلم كلنجة الكياما كوينة أقام سورة الحشر كنو يا أيها الذين آمنوا أكو هي أما منكو أو لمن يلا أما مني ألا ناكا جدين تيتيا اتقوا الله أكو إسراء علاني ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون أكو على إنسان يقف، كون أنكلينا بلا درينك على جه أني فهم مبلا عيرة نوشيني نسيت شنانغا، ها؟ أكو عن سر على جه، كون على دغلي مساي أمي بارا فهم فلا، على باب بلا درينك كلاما.
أكثروا أيها الحبيب من ذكر هادم اللذات. إيه نكرم بقى على كما كسمالك فمي الجابة وتجليلاني مين بنيتوك الجاكون كاتجع الذي يفرق بين الأحباب سالبنا كانوا نغمة وفرق بنونا كنا مسجلين نغني سالبنا أو فرق بنونا كرمونا كرنين جلين نغني سالبنا أو فرق بنونا أقبل ما جلين سالبنا أو تجع بنونا aka sidiya jale sayade bina ka atiga ka bonona aka sidiya nyoya jale sayade bina autiga ka bonona ame dukele kono luanzela sayade bina ka autiga ka bonona wa yakhruju al muluk min al qusur ila al kubur sayade be famau bo kam masake bo san pale bo sanve masake bo bo ka pale bo sanve kamur bla kabur tv konala ha ومن ادواء الدور الى ظلمات الكبور سالبي بويكا دوفرلين باين كونو ايكا دويلين باين كونو كانيبلا كبر ديبي كوننا لما بارا نيماكي ومن سيعه الدنيا الى ديك اللحود وسالبي ارما دين بوجي فرلينا كانيدا كبر كوننا لا مين سيبري نيكري كبر ميمالا ني جيت دويكا يما بارا نيماميكي ماكلانتي بوروي فويتي بورو يورمينا او قال امبادو jina tika yina ma ingono tumadola ika so kilima zelbala ibi shidara nyuma sambe ibi si makla nyuma sambe kufri li nyuma bibole ika so parfumi nindu me tumadola jina hamido kama ebe desega snobo ibo gila nyuma intuwe ki isi kika karoka walma ki isi kika simanga fukata duguje jina hamido kama yala emirila domina neni minila enana da kaburu kono odo imina ke chukotme yala emirila ula wa tumadola ikine nebi ka so kama mawa akarama ibi me kaburu kono ma shita do ebi kaburu kono nan taran do kam ay do ki ambulo boyla uyini ka ngode yini ka bara de binonai e kelen dale worla e o miriwa femi mina jabo u bela jelen tige ki tuga na floti yala ki tuga jenesi yala ki tuga jenifia jala tumana mina tekila tefima sebi na duro ki lasuma ki takabu mauchela ina fofui make ola wallahi anganjija angani do yesuma adaka duma bambenyere wa kawa gubado besayala ibisa domina la budda mina sakarat boda tala fosaya nimine geleya fiku dongoi la ilaha illallah kirami ni akafsa ni danfembeyi tumana mina melekel mautu nana ala kirama ni nimine la halau sabatira ala kirala kumala suriya buluma telmeka jugara ala kirat metuka kiri ayremadi ومي يكرا صلى الله عليه وسلم او نتابنا كي تود مي تابك تود مينا كاكما يكون دارا سوريي فينغولون دوك مي على كران نمبر 1 ايبا فام يا تود مينا سيرفيتي دو فلي دوك مسكري لو توكا دو جي كونو وبا دادا على كرا فارلا كدا كا فاري بك كريا وبا دادا لا فو على كرا مكيري كاتو كرين كون لا بي مفو ابا فو لا اله الا الله ابا فو اي اي ما بادو تاتشي تيتين فونا كرا علي ان للموت لسك ان للموت سكرات اقول والله ان للموت لسكرات كم كلياب ني من لا ويكري صلى الله عليه وسلم ايه كلياب على ده اما نني فرو مين سراتنا سكا برو بوي اما مسات على قلت ما كون باين مراكو وجاءت سكره الموت بالحق ذلك ما كنت منه تحيد أكو وجاءت أكو نالكرا سياسيغرا ولا نيتيي أكو سياسيغرا ولا نيتيي سياسيغرا من بالا إكمي يردو مينيا إكمي غبول مينيا سامي كما ملي كما ليي أكو سياسيغرا أوننا نيتيي كوي أكو سياسيغرا ولا نيتيي مين كما لا إكمي غبول مينيا إكمي يردو مينيا أكو سياسيغرا ولا نيتيي كوي amala ti ala ka kisho doine una boda tala fonni mine geleya ko lune ne koy wanini mine kuma salam badu a o yo la gelema doide ala ka no yama kada ga nini mine geleya sira ha ku ku be doine ala ka dun no yama nini mine geleya sira arama dema ka sreti nyumana a itna siga nyuman fode ulila ku ku sa sigara unnanaya nichi yede min kumala ni kumiga iyere dugu onye min kumala ikumiga bulisa sigara minye ko o sa sigara inana ni chiyai
وجاءت سكرة الموت بالحق قصة يسكرة نانتيني أمينيك مغبلوني إما أدونا ويتقلب بصرك في من حولك إدالين يبتغى يلما يلما ما منبي كرفة من أهلك إبال مونا نكوي وأولادك إدنون سكلم فلاي كرفة وأصدقائك إترون نكوي وجيرانك إسكنون بيننا وينظرون إليك وهم عن إنقاذك اليوم آجزين وأدون أبتسلن أدون إدنون سكلم فلاي إدسلن دالي فلاي سياك لانغا دون ببك كشيلة ما أبوا أمبال مكتا دفلي مبلا يلين دسلن دو ودابا اسياغا بنا انتنا دو رسولا انت تا بوجي جونا انت تاي انت تاي على كورينينا فلولا اذا بلغت الحلقوم اكنت منا منا نني من الناسرا يرجمنا اذا بلغ اذا فلولا اذا بلغت الحلقوم كن الناسرا غونفلينا نيوينا وأنتم حينئذ تنظرون كوي أسرو دو سيبغطو سمغو سيرينو كسيبغطو إنفلي ما ألكو ونحن أقرب إليه منكم ولكن لا تبصرون كوي دو ألاني أو ألاني ألانا كم ملكو ولو كسرو سيبغطو لك التمي أنا بالموقع ما يقعو نيتولو لا ولا والله أنا جدا أنا دومبا ينسي كوبابا ينال وبودا فويتالا سياتينا فيو فاني مسيبو كان نوفي وسياتينا فاني كيلياو شاما شاما أنو كان نوفي ومسيبو لما سيبابا والله دوري سيئي ومالي أسلامو سيامي فلاني نافينا ماتاكي يردو ماتاكي تمدو وماتاكي تشغدو على ديوفاكو وما تدري نفس ماذا تكسب غدا لا اله الا الله كنني او شتا دو امي غشيني برنامج دو كون بي برو اشيني ني او شيني سامدي ان كانتا نيروينا شيني ني ان كانني ك وما تدري نفس ماذا تكسب غدا كنني فويتا دو امي غشيني او جيني والله مرتو دو سمتو دو كنني فيلاتو دو ترابو دلا تور دون بوي ناك مو داف منا سادو فاي لا بوي ايبي سادو مينا تشوي ايبي ساتمانا مينا تشوي ما تور دون بوي كيني وعليكم كوم ما تا دون ابي سادو مينا وما تا دون افلانا يجمع كو وما تدري نفس باي ارض تموت كوم ما تا دون ابي سادو كولو يوم منا منا مثلا دي ما يبقى فاميا والله ني على بفكاني كي iki sawro jati do tumadola e kanga sa frasir e kanga sa tinizi kanga sa maroku tumadola e kanga maya bekono pasori reti bolo kumate bizama me ala bina banado daika obikinga saya sababu parai e kanga sa dukro mina ki sese katai banai me damino butani ya ka karche misala bolo aswal bugu do do sola awa ko ntise ko atana e karche malla isa kuma masifuro u koni e karche malla ko atana e fonzi fonze ka uba fo fanga pabi daniga solution ayini kaka evake kata kofe kadaka egalla tigala enna do jie kono asebena kinga na samaro kuri inglain sambe ikanga sa tinizire ikanga sa faransire on oreina alabe sabu do latire ebe tai ye ka sai ishu be soga singa na keshu konala ala de yafo akuma ta do ebe sa du kuri romina yela ega shamru konna dua matuto yala ika nyenge ndani ika sonna chewa matodo majuli saraula adura nyenge kono apina okera tali majuli saraka fortuna ka mobili dani nyoche kabe dele ka dua yurula ka bi majuli nyene na ka montruko kabe seka tota apina garashi kono yi alako wama tadri nafsun bi ayi arutin tamut kunni fuita do besa do kulo yoromina amma allah subhanahu wa ta'ala dili amana sayoro yorola an sadon goni alaka ko kanga dona so here mai daga koi min chugo mina akanga masira akanga masira amma allah subhanahu wa ta'ala dili alaka sabati bare aslamu sai femi ba a koi noya ode maka bajiena kinyesha allah subhanahu wa ta'ala ma nafara kiga bajiena
ukoro te kite bulga fe ite ele bulga fe nyumaka ite do mole nyumako no ite fari nyumado ite samara nyumado kuma ikoro toyi iko bare in kanin ile lahara ko kadaka ma chama ne biga mi e priority no e kiyama koyi ma chama ne yelu do ko kin yeshi jie doroma kodo do do ko ako annasu tabki ala dunya wa kad alimat ان السلامه فيها ترك ما فيها لا دار للمرء بعد الموت يسكنها الا التي كان قبل الموت بانيها فان بناها بخير طاب مسكنه وان بناها بشر خاب بانيها والعياذ بالله اكو النفس ني تبكي على الدنيا كني مكسجين نوفه نجي سردرو نجي فرانونكا وقد علمت كني دنيا دونك افو ان السلامه فيها ترك ما فيها كوكشي بسرفمينا كوديه ماكا جيهي كاتوي كذلك لا دار للمرء بعد الموت يسكنها كوسيا كوفني فويتا سوفويتني فوي بولا تاسيمي كون فوني سومين جوكا كو ايسا وقتيه كوني فان بناها بخير كوني سوين جوني باراني ماوني يا جوني سيتوي يا جوني سرغاتي بوليوي يا جوني نيمايا كيروي اسغيرو طوبا مسكنها طوبا مسكنه اسغيرو بينيا وان بناها بشر اني سوين جو نجرمودي اي سوين جوني باراجو تشاما كيريدي خاب بني هذا وكيس يربي تشجويا على كنين او بلد كيشوما ولنبري اسلامو عباد الله الموت مركب كل الناس راكبه وان اختلفت الاسباب والاحوال فالموت واحد والله سايم بلني نغي مانغو سيغا فوي تالا وجيلنا فيمين دو بيبي يلا اسامبي ام سيغا كي ايلا تو دي تكلي ما اسكالي بيبي يلا اسامبي دمسنيا تولا ادين دروكم ماني ني ماناي ما سرى شي بلا جلينا فلفل لو ما فوكو شيمو اولي بي بينا شي غا شي غرين توي اسانيا فيلا مو شي غرين تشاما لي بيغا بي شيمو ني ده كداك سيا كوني وقتي كودي ني شي بالا دومينا ويا باني وللا والله ما شي دي كشي سياما ني ما بي كشي سياما كافو اي نو كافريتي ها ايكا كافريا دي ايكا كانغريا كما لما مات فرعون فلانو دي ساكوي وهو القائل الذي كو انا ربكم الاعلى كالذي ماكرتلي اكو الذي ماكرتلي ما علمت لكم من اله غيري كالما مور الدبني سلكولا عليكم ما بمي اين هو فرعون بمي ها انه قد اهلك قد اهلك واهلك من معه عليه فرعون حلكي واسرقي ابرو بيغا بويا وانغنا كور جولي كوما او يرفه دوين غنو اتكينا اتفوما بي امتا كبر دونا كاتا ما كرو سودو اولدو دالي حالو سغاي حالو سغانيو ني مانغا ميمي مانغا ميمي كبر دونا انكلا علالا ني نينو مانغا تي باسا وال ماساو مانغا تي ني ايمي تيل ميغار ما دين ني مصر تولا ني بيت مي كبر دون كرفه شوبه فاب كوما دو فادا جورو وا ادو لا ما يرو دي او سوين يغوي ها نو دسلين فل نو كبارته والله ان بفوي سرا سوما كبار نيما انا مسرقتي مبوي بني اسلام ني ماك مكيسي سياما كافوكا كوركا تشا لما مات قارون ده والله قارون فتفاتو الا ان فر من دي علما اكن فرسوك لو الكو كابي كامل غرو الدوني ما بيمي قد اخسف الله به وبداره الارض وعلى دوما كلوكيكا ادو على دوما كلو يا ماريا دوما كلو يا دو انا كسانو نا كدوين بي دوما كلو تارا نا بلاجري ها اي بي سيتي دول دول دون ناتي نا ماي كورو انا دوتي يلا بي وا ما جوري كا دوتي تي بلي ها ما دوم تمنا عليك مي دو كو بي ما اتين بي كوي فنج مي اتا وسيالي تارا ناي كوي وانغو بيتي نصر مات مكيشي سياما ايغا على انسان يسوابولا نصر مات مكيشي سياما كيبي على كانون كاتم بكا على بي فني بلا جلي لما مات المصطفى صلى الله عليه وسلم نيا فينا نيكرا كا سيا سيغرا يوينا نيكرا كا سيا كبريا دوني فينا وروينا والله على كرا كنا فاتو انه احب الناس الى الله
وافضل الخلق اجمعين الذي باع للفك اتمبك والدنف ونسو هنا مدو ما بمي انه قد مات كلا فاتركوي مسات عليك وعليك لك كبار يالا وما جعلنا لبشر من قبلك الخلد افان مت فهم الخالدون ايه بري اسلموا عليك وعليك لك كبار يالا صلى الله عليه وسلم اقول وما جعلنا لبشر من قبلك الخلد كلمه فركلوسي تدوملا كاكو على كرانيه كو فركلوسي مدومه فركلوتريشي مدومه كاكو على كرانيه افا ان مات فهم الخالدون يلني اولو فاتورا يلا ايه على كرانيه بنا توشيوا اي كنت تقول اكو نيم بيبي سيانيني اكو على كرانيه صلى الله عليه وسلم كابنا فاتو دوننا ولا تذكروا يا عبد الله ويا امه الله عليك جونغي عليك جوموسي ميري دونا يوم ياتيك الموت دومنا سياب جفلكنا ما بلا سيغنيني امين دالا يوم تنظر دومنا ابي فليليك ولا تفعل السقفويك وتسمع دومنا بموكا كما كامل ولا تنتك غايتسك كما دومنا ها دومنا يشدالي يكلم موكا كما كان بلا ما يتسك كما inyebe maula isika kuma kadaka sayasigrana na nichi yengui isika kuma udona le ema ema zata alaku udoina ah ibasoro fambela jire jie dohaturo bau besigile ikuna ureina tumana mine nui nimine damine doni doni nimine medamine arama dense kutulubala kabur doni doni nusra kimiru kula udo tajo doni mekafiru bale tufashi ya kilini alaga ankishu tufalima le ule wanaziati gharqa wanashitati nashto we kafiri ni tufa tufaliku kire inafo ni ngoni dokori nyingine na kasama ube kori sama tuwa minale kafiri tabiketini meslame witake doni doni kakuma doni chama fiyena me nimine bedamine se kutrubali la ebe mami sigira bwana mwato gele kere befo kata fatu tumadola ni mani mibatiki wakalama kalama. Ibe nimine nina obeta dola abekete ni goy abedam ne ise gudurbara ko sama doni doni nan na se kimire kuruma mina ko ana aya fira bira aisiza kimire kurubi mine usumala ah we do ka se tika manshire uta do dro wuli ga do dro baro ka bi sayinna ma e papi do da se nga da wala yo pumati ay ta nyini ga jona jona abina abo mumu pumati o se in sale goy ate wuli ble ka daga se ni borala abetola doni doni ubuna ta kimiru kuru sambe ka sama doni doni kana sei chama jela e wulu do to yela a ibai isin siga marsi fo mo ka ta ka yela ma yela ma abe to la uba sama sama doni nana na sei dusun yoreina ole la iba ka espresso me yela ma aka nina kli sama bla to ma da be gele ya so ala o shima gele fo lomba de na bora disila ka se gono fleina o doina ni jie jibe dima a ودوم من وقع جبنة والله يوم من غبات توني ولا تعلقوا كلا كلا إذا بلغت التراقي وقيل من راق وظن أنه الفراق والتفت الساق بالساق إلى ربك يومئذ المساق فلا صدق ولا صلى ولكن كذب وتولى ثم ذهب إلى أهله يتمطى أولى لك فأولى ثم أولى لك فأولى أركو كلا أكمبلا إذا بلغت التراكية كن النيس ركنا على جريمة كان غونو فلي مثال بينافو ابينافو كولونغارا جيري موسوكو كلاما ابي سينا جيري لوغا فولفولا جول فلي مي تشامانجيلا كداكا ارما دين كوناي وودو وودي بيكا جي كوني ني سرا او غونو فلي يوينا وكيل من راكو واسو ديني جلياريكا فريبي مينكا شوفي ابي جي فرا بيتا تينيا بوي كورينا وبافو من راكو كون سالول جوني بي سي سالول لا jone bi se furakella ibe somugo bi to kuma inila anga takata ya anga naya anga niketa anga fariko da anga ndota eska ya ga furabeta wa aya beta goyi
saya fura de ta alila wa addimi fara ibo de santi addimi be aramaden soro kadai kallah halachu yaka igan numa ya degree wal mai ga cheri degree tumadora wa tumada yema nyuma ngoi me i jurumu mun bara jie kore ala te fe ga saka jurumu ti kala abi sege barala ki sege nimela koki la fiayi amana ka fe fe ala ka anta konnoya ala ka anno ya rabbi ora ala kuni nisra uraina وظن أنه الفراق كل سيا بغتو بعد دو على نجيري فرط فلين عبادو أبا بريسانتي موصرا ورينا لكو والتفت الساق بالساق يكما من فينا كو يرينا كو جنجالا وبنا فريق نوانا أبي جنجالا دو تاكا دان نوان سانفة إبا يدو كان نمنا جنيا كما والله دو بن نغنك كبانا وطرك فدو بكلي ثم دولا وتي جويا ني نيمايا تامشير مو على كرا كينا اتالا يرو كوني ما ني من داي والله سياسيغرا كيرن باديو انا بارك يا نو دوين جير على كو سيا بغا توبا دو كوني يالي ني تي فراتوي ده ونيالي سيتوي كتا الله سبحانه وتعالى لما فاستعدوا عباد الله ليوم الرحيل بالامل الصالح انني دوين يسغي ني بارا نيمايني kadaka wallahi femi mi arama den kishini doina wallahi bara nyuman doroni kadaka imana fembe ke ni bara nyumante atinafa ni bara nyumante atinafa le mbona ka fiera ngoni kwale konna belaje alaysa yakun fo foshie keme ani biworoni nani me abele suratu tabaraka kume ribodo ibodo mochame tabaraka lezido me ni odamne laje alay mu fo أقول تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير أقول ما سبارك يا رب ما سكهرت يا رب ما سمي بالا ني أبي سيفين بلدرينا الذي نتعلد كل مساي خلق الموت والحياة كالي ساني نما يدى ليبلوكم أيكم أحسن عملا نور بن يرين لا كون اين كان لجل بفهم كما قال لجي ان جو من بارا نيماك اكثر عملا ايتو يكرا ركرو احسن عملا لبي من بارا جما بارا من الدغيا تشغو تشغو ناكر بارا نيما فلله الحمد وبارا من تشيا تشغو تشغو نامك على كما على موتي بارا ينال بي على دي على كانك بارا نيما كلي ني كون كون لا يتوني بالي femi ma ile la ko alama kulenge sa yakuina aga gafin datuto qurane aya lama min digina aya wara ma digi min kofe alay hukuma in fadlo gafin datukula aya wara ma digi bli ma fo sura aya min digina kuma wara ma fo bli ala fe e go kuma la me ban ala ko wattaqu yawma ترجعون فيه إلى الله واتقوا يوما ترجعون فيه إلى الله على قوان نسر الدنيا دومنا أمنا كسر قصبا أن كنغر ملكي كنسر الدنيا ودوينا دومنا أمنا كسر قصبا أن كنغر ملكي بلين لا إله إلا الله ودوم بلين amana ke sirigo sabai ani kangoro meleke domina ani kumanga fani do dongodo wa domina bulwere bina fani do ana domina bulwere bina fani do ana minti ayere kuri ani kumetan janga armorula kanga fani suganti wabi bulwere bina fani suganti ayere bulwere bina fani suganti ere bi ko dongodo ayi bani doina o bulwara de bini kum bari aslamu ni doina bulwara bi ko de domina tuma dola hali furunyo ma tuma dola ale maliya doka nyeda dolli buka tuma dola ma fa tuma be tuma dola me o doina ma wara de bini ko de ke dalen to ko yoyina ha ni ma bala nyumanke wallahi jutna kala ola wallahi alai ayal laba min fo ni wattaku yawma kanga sira dunye domina amina ke sirigo saba ani kangoro miliki kanga sira dunye de
kalaka ni mama ma bule kata alama ka ko udoyye ay dutna ke udoy kelala de kalaka wallahi dun fayti min ka bu aramadin yoro katme dunka domina ibna ko jina tigena mai ko domina domina bi ni kam min on beche ka ko jira tigena mai ko no udoy an kan udoy yesigi koy odila doy min yesigi ni fem ba munyi wallahi doy bare ni mom chama keli kalaka fami me sayanu ya aramadema wallahi bare ni ma keli di nyafiyana make gumane ma yitu machama ni sayu chaya chara ai saya kiwar yau me ka chaya abisi ga miri a bo ne re sara ku imina ga chugu mena ha ah ni sara tuma na utida balangalika wal mashugo tawali sambe ube jiko ni shuri ka indro no ya so yete nyuma kela ye tasma ji de ga suri ka kui ebe to kule bela jelena e mashide kuma ife ade sugulan chama me ami feno fo nyoyena والله ني كان ما سرا كان سرا سوي هيك اكو هذا سغرا جاي ودي سغو ني دوني ها اي علي هذا جنبا كو تو نيما دو علي بشو سي علي بو كو جنبا كو تو مينا يبا وتا ور مين دال دو اجي شوا كادرو نا دولتي وبا كو باجيس مو تو با كل دو كادا ما تي ابانا كلا كورو با تيالي دوي اي دو تما دولا ني فسرا ول ما اي نورمال ما ني تشي سرا muso ka ga ko muso ba ko jatoru la me ni muso sara bi ka ko sara ba ji ta la de ha me no wal madri ga ko na bura saban nuna ani ma kilingele ko mi ya muso suku wala aya che suku ibe be be sara be ja be tike amara de ala ka a ko yeno ya ibe ubi ne ko mina wur ma ji shuri ka dro ka shuri kai ha ka kala indro atai a ba jira ba ina ta amara de ala ka kishi والله ني بارا ني مانتي ني ولا نونا كوبي بولي ني كفا بنا ايتا توني كيني ابلا كوربياري كونو كاسر دومون دو ايبي دو كا مولي كونو كاتا بارا يولا ايتا دو كونو كوي امي دو كوربيار دي كونو كانيدا المامي ني كونو اسلين دسلين ورينا كما بيبي فينا ما ايتا مي كوي ها انا كلالو لا سامسو اتي ابلا تموسو ان كونو كما نغانسو سو مين بالا مي ينينا في سوي سو مين بالا مي ديبيس ديبكورو سودو اميتي داو كونو سو مين بالا ني باي كودنا دوكو اكو كانو بغايا او كانو بغايا كو ابلا جيلي مي دا كابورو سو داليلا ايك ماي فاموا ايماني تشي كانو تشوغو تشوغو كابورو بينا وفرا كابو نونا كانو بي دايني ايماني موسو كانو تشوغو تشوي ابدا كابورو سو داليلا ها ابدا كبر صدى اوليلا ايمانو اي اكنو توغوتو وا ايماني فكنو توغوتو كانو يمدا كبر صدى اوليلا ابدا كبر صدى اوليلا اولا كو كانو بغايو كانو بغايا كو ابلاد لي مدا كبر صدى اوليلا كالي بارا نيمانكي اكنو بغاي بوركي ال بارا نيمانكا كي ال نوفه كبر كونالا مي الا ديبي الا كانكي بارا نيمانكي راي erikama ami pousse kata nyefe doni oho saya kone ya famia parce que saya era wasra wajuli saya kana ni sama mama waju wallahi ma shite mimi wajuli saya kana be waju ala kan kishi ulila bara dobi ni mai mun bara isara ki to ubara nunka siga foita la ibi do aljanna ko وسياب فين بدو بلا ان تسكن او جمعي ادراك الحقيقة الدنيا وقات تعلق القلوب بها اباي سيا چاما نمو اني سيا چيالي ابك سوبيه كجيه كانو تيه كبو عرم الدين تسكن كونو كده كما بني ملا كرساني كرساس رأي جابي تيه يرمو چند ده وابي عرم الدين تسكن سما كبو جيه كونو قولي لا سيا چاما نمو بفهم فلو فلو بامي داما لسو بامي داما ودي كان تسكون غلوني بو جينا كان يشي الله سبحانه وتعالى ما افلانا يجمعي اما فهم بامي فهم يا واجري بيكوف اليقين ان اجالنا اذا جاءت فلا راد لها ني او شي بانك ما سرا لا سيك تو با تعالى ني ان سي بانك ما سرا لا سيك با تو تعالى
ni anshi bangu masira la sigilitu ta'ala le aku wa huwa al-qahir fawqa ibadi ويرسل إليكم حفظة حتى إذا أحدكم الموت توفته رسلنا وهم لا يفرطون أقول أبدا ميقولين كرلنا أوبي دو ملاينا أقول نسيانا ندومنا أقول عليه المسائي فوق إباده كالب جون بسامة ويرسل إليكم حفظة وكالب المسائي ale be melekeu la tangali bagu chama ni ansa ya kuma sela ni melekeu nana kute farati mate sa is kasoi sa kuma mase wa mate sa ka kwa isa dunye kula ame femi famia jina tike nkono ani sa uchea cheali karchi ukona la sigida ukona la beba doku sido bila nu usira uyabani mewe kefendo ima kabaguya tumadola wallahi ancha uti ni dimiado me musuri bini do iba hii tumadola دي يرسيتو سرسري تمنى من أكادي بي تمنى من الدين من تشسل تمنى من أكابنا ماساتا ورب بلدنا على بدين ني من أكاماسا يتوي تمنى من يقول جلن بايد تمنى من يجي دالي دينك كون أبنا أكفين دوك والما أبقى سي فاي والما أسرا فوري أسراني أسراني سيابي سناك ندروك أكا كونتر سوتي كاماسا يرجولي توي أدولا والله ني ما ساي ما كي على جوي ثم أدولا الليمانياتي كواب إبا عيرب تالا هارا ها إبا ثم أدولا ني موسوي كالو كنطور بيلا جلينك كالو كنطور ينكوف أتفكا فمي ما أكلو لدوترو كنا أفو هل عليك ساو غف ساكو دين غساي والله نافر دين سارا أي كنطور كنطور ميكا كالو كنطور ينا أي ميسي ميسي ميكالا كنطور ديمي كيلاو أني أسكا ساكونا دوني بيكي iba e tuanda abeni no beko abi shuka shirika iba so tuanda la basi bala tuanda aga abaga ambao agetu ajugini ndo mabeni no dimi beko kadaka ala tarani deni muna me masade oke baga igoi amado ga fo shido riba mbela wa udeni shikun dana uro inima wa anshite teme o shinga keri ame fembas flat samana mi famia kono ode محاسبة النفس فيما بيننا وبين الله وما بين بيننا وبين خلق الله أنا يربا كون في سفاسة بسوينة نيني أو بي فمين باني على نيوانجي أنا نجي جانغو لقلا يلي سيابسي أوما وفمين باني على كدفو نيوانجي أم بيكو لقلا كدا كتمنى سياما كيلغوي لا غير جودو أمنا تاكليغا نيوانا كدا كحكم باني نيوانجي ame ala deli kira kume duho doke muke nini au bila jilini ala kana nini au shifatu kama akatu wali haka doglu nitu wakana ala kunu kaya bila jilini eli kama ame femba nani na mifam ya kono hudi fese fese boko fe tajididu tauba ila Allahi ta'ala ambila jilini katubika sigi alama yani saya jifle kunama imina sigi andala domina ala eleku وأنيبوا إلى ربكم وأسلموا له كان توبك تعلم أنا سيك تعلم أنا يركل علي من قبل أن يأتي الأذاب ثم لا تنصرون كياني ألك الله جبنا أما أدوينا كاتنا دمي يعني سيابنا تشويكا يعني ألا بنا كل دايكا يعني بنا دس على كل دومينا أنا توبي كتا ألما سأب فهم لسون بامي دي أما أنانينا ودي أنا توبي كتا ألما أدورنا تمدر أنا لبا واتي كما كنا كامبو دبي واجو دمنلا وفلنلا أم فو سليفلا تمدر نل واتي كوما نوشو فلا ودو فهم مي سأن نونو يا ألما دي بو دوا الحرص على الأعمال التي ثبت أن من مات أن من قام بها في يوم ومات فيه دخل الجنة أمي فهمي فامي سيان نكون لأودي أم بلد لك أن جيجا كام مغدو باراولا بارا من بارا على كراكو كوني مامي بارا شوينا مثل بلوما ني سارا يلي فايري تكيد دونا الجنة كون وني بارا تلكون ني سارا يلي ولا فلا تكيد دونا الجنة كون
ثم ب سلام ما كعمان كان عك ابن إمبارا ولا سانة واتيب ولا هل نيسا تشوني كأبي سكا كومب ودوي جي ميمي ودوي فينا ابن أفزان كوكا كلي فين في أنغو كوكا كلي والله ني مير لا كو سيابنا تشويكا والما سيابنا دون أي تعدد دون مينا إجي أنين دوون مكيل لالي ودوي جي ميمي أليسا دوننا كابو بريدة تما أكو يا منا كابو فاما أكو يا منا كابو على كرا فاكو كا يا منا كابو على كرا من نيمان كشي بي على كراي أليسين بي أبو داودا كونو وألباني أليسين كنيا أكو على كراه صلى الله عليه وسلم كوني ما منكو صغما والما ولافة اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على أهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء بنعمتك وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت فمات من يومه أو من ليلة دخل الجنة يدومي كلا سزا كوني مام يافو شوفه والما صغما والما أدون كليغانفه نيسارا أدون ونكونو كي دونا الجنة كونو غبا نيسارا بكانا بونا غانا مي اللهم انتي على أنت ربي إلي نتغي إلي أنت ربي إلي نتغي كانتاني دوائن فو كانتان سايكو كرامغين نغي كسبني تفوني بغاو سرلتو يجيلا نيكو اللهم أنت ربي على تعملي ري أغو فنيو مناد بيسيسا كي تجي تلنتو فيمنا كمين تي علي أمبالكو كجاغو كسبن توي كمارا برا كونو ماتا كراما على با كراما ري جاغو كسبن من فلي كجيمني كونالا إيكا وار بلالان كونو كونتارو كونو مين سلين فلي كبيتي دالا نيه ندوين فاتين يدي أغو فنيو مناد والله نيو فوكي إبن ساو بيكلا قطع جانمي كونو يعمو فينا اللهم أنت ربي على إليني تجي إماي لا إله إلا أنت ما بتوتا جيتي تين فناك لاي علي دبني يني إيه توهيد ما يني وكما فوقيك دوه من لا كبابوي إكو على دي تجي خلقتني إيه على دي ندا وأنا عبدك إماي نيك جوني وأنا على أهدك نبيك ليدك ووعدك ما استطعت ميك الليل بارا انسيكو الدميرالا ورين كوفي بافو أعوذ بك من شر ما صنعت على متى غيني فيك بفين تورما بارا تورما نيمين بارا نيكا بارا جوه على ميت دلي انكشك بارا تورما وعبوه بنعمتك على ني جونسوناك كافو نيما من فلاني بولو اي على ديو نيما نيما وأبوء بذنبي ألا ني جونسونا كافو ني جوني جرموتولي فاغفر لي إيه ألا يافانيما إنه نبا دون كافو لا يغفر الذنوب إلا أنت ما شسك الجرمو يافا فناك رأي علي ني دوائي كونيني كلا صغم السا والمشوين ني سرسيني صغم كي دونا الجنة كرغبا ما شاتي وقا سبا توفيري بيبرو ألا كلباتي سبا ترينو يبرو ha miska bona ganga tuni ga fami erikama ala ere ne tigi mabado ta chi tigi te ifuna kera e neika ere ne da neika joni mika laidu bara mika laidu ka wa mika laidu bara nsego da mayrala meta ayini fe ka bona bara ju utoroma wa nabi johnsona ke ka fo nema mi fleni buru e ala de ya nema wa nabi johnsona ke ka fo ne joni juru mutoi ala ya fanema kadaka ne ba don ma shi siga jurumu ya fa fana kirai alai do ya fa bona gana ya fa to kana ya fa flakana ya fa marakana ala bini beraje dime ni mi sa mina do afa alaina kiri aflana yjumai amimin fo ala kira go sallallahu alaihi wasallam kuni mauma man qara ayatal kursi fi dubri kulli salatin maktuba لم يمنعه من دخول الجنة إلا أن يموت كوني مامي آية الكرسي كلا سلواتي بكوفي كفويتو تغني الجنة دونيني نواتي فونا سارا اسي يكما يفهمي مامي مي آية الكرسي كلا كفرد بكوفي كونو تغي سارا كاتوكا كفويتاني الجنة دونيني فونا كلا سيادوين امين بارا نمو توي تغني كان سوغلال فيوالي لا
سامي دو سودالي تالا سامي دو ابي تشو ماكا ابي ناتوانا من ايتادو ابي نواتي من ايتادو وابي ساتوما من الماشيتي نشيدو اما على الدليل على كام بصوما مثلا على كو اما كل نفس زائكة الموت ايا دام لين ايا ميام كونو ايا كلي على كون نين كلينغير نبرا جري سيان نبايده كل من عليها فان وكف بلد لمبا ويبقى وجه ربك ذو الجلال والإكرام كف بلد لمبا فين من فين ميتو كودي على نيدا باني اتي على نيدا كودي ميتو نوي على الذات يري على كو وإنما توفون أجوركم يوم القيامة مكيباي ni ansara domina ko alkiyama jodu ka alabina nga sarada fali ko di ama amala sura wa taala deli kada ga nan wa misa kuma be foya ka aya be kala ngwi ma ngushi ni ba sigle sura ya wala tuma dola kuma la samaji kuma min bala tuma dola ni amachaya wa annafabu yala amala deli alaka ga kuma kai keti ka Allah sura wa taala deli sai bi sama domina من على الدري على كوكيني أو بردين كدون الصغير ماي قال الله سبحانه وتعالى الدري أم بل من مفاتورة أم على الدري على كهين إسلام شو بردينا قال الله سبحانه وتعالى الدري على كودار اسمايا ويان كوكيري من على كنوايا منا من تجمينا على كبردين نوايا نيسا بسام دومينا من على الدري توني على كوكان كدون الصغير ماي بل يا إسلامو والله أنت بوك ما كان كنا كنا فيو fangani funangani nufu wa amun funanana lamelike kene ga be ga ngafu kada ga niya me ino kuma kela te lame ba do ribira wallahi ninu chara karte kono agam sa karte magun wa au flaga ni simi ke nin manga mi flaga ke mama klube do ala o be baraji do ni sigata ala de o ba so do dal nu so no sa ken nu ga at sube kashi ha ku bi ga amla wajulawa men nasro shudu انا اقول لك ان اقول لك ابلانينا علي لك ان اقول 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 إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا وعلى ربهم يتوكلون ألكو أكو مؤمنون دائما إذا ذكر الله كوني ألكو اسمالني ألكو فرا وجلت قلوبهم قدسهم إسراء وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا كن ألك آية وكالوكا كن مؤمن مجيدي لمن يلا وأجيد لندو ألك أجيد أن تكون ترونغا أجيد أن تسانيكا أجيد أن تروفي بلاكا أجيد أن تمك مباكا أجيد أن تسيسيكا أجيد أن تباشي فويكا أجيد أن تلندو ألا ديكا كود مؤمن يرى يروي ألك أنكتي هذا كان نميك صوبي كألم الدون تسكونا يرمايا نميك صوبي ala madu tuskuna kunu ama ala diri ala kunu am baladiri ante bokuma la fiu fama mu kera sobi kada ga niya me kam kuma mi gulla waddo be tunala niya me jibidi mauma ama te wuli ni me keda ni me keda ay wari kera wole kara wasiga fo itala ni baladiri wardi mama kera afina se bagai ama allah subhanahu wa taala diri ala ka uganna furi ala ka barka ama ala diri ala kana ta ro la nguliya on am balma mu farabi kada mne tebe hudu hudu la ani baji waraw ame ala diri ala ka baraka do beladirina kada ka tuma dola aw siglin fle ka lamelike ya me ba soro jaman mi ga wajuri lamesaza u ga changa tme mi mbe kene ka ya ha me ja tikin fura bu bara la de me u ku jija u ga baraka ke ala kama u ga na bara ke da nga bi soro dolo anga aboni soro dolo ni bara en kera ala kama tuma dola ul be salami soro hal wajuri kera ta soro tuma dola kada ka billasi yaromina wajuru kera manga mi seyor la kaso hali wajuru kera era madri ga so dugulay amala dilala ka me soma subhanak allahumma wa bihamdik amala dil ni fili mi bora kumaina o yikara ndiya fili ni sobon borala o bora allah subhanahu wa taala yaro ala kulli subati subhanak allahumma wa bihamdik
نشهد أن لا إله إلا أنت نستغفرك ونتوب إليك. الحمد لله رب العالمين أمنا دلانا كان بسرعنا على أن لا ينبالا جلس بدي على أن كلوك كلوك كنانتي كلومون نبالا نوية كانت مامي نوية حرق مامي وباتا وبالا ولا وحنا وبابالا أنا أقول لك أنا إمام يرى نوية سيدي سيدي كما ورثي تقولي لديكي كما يأخذ مفكا من دا أسلام يوم كلوكا imam yi kuma plafo aka kuma da kirengara beka wo kuma plain jate ne beka wo kuma plan note akolo kolo o ti dore no de ko saya wo sara wa tu ni be ya ye en ni am be la de ga jate na am be fe on bana jana tike ko na na am be kan beke fe do re nyesra na am be pro ta am be ko chama chama ke o be sa re nyesra e sa mi na ma dunna aga sura mi heres laga aga sura mi guman tiranga oni tuboni bana sana re garas toga e doron muna na saya tati kada ka arabu ko ba kumala kumban lam yamut bisaydin mata bi ghairihi ta'addadat al asbab fal maut wahid ko ko go go de bala ima sa muru ba ke ni ba fer ma ke ni ba ti ga do ko saya ko e pen ke le doron e bela de le saya e tenen dere kada ka mo go saya sarobya olu doron ni kada ko nyogon fe bala u do ba asta be do ba fer be do ba to ere jole a de ga bele o se ga sa bele to ni ori aba kuma flana o e ma ti sa ro do mo go iti shi be na do ya yo o fe fe mo go kan ni janto kan na ko sobe eni ni an fon fes ki jene ble na soro al garanti mangolo kan kan a san kemere balo ni jen so sike kon anana an splene sike mna e hajil na sike leno sobo na yara ewe kete wa iba soro a san kemere o a san binani a san bihage yao abim nega ginyana inafo klikile ni inafo wati mkurundoro ni insha Allah kuma wele fin tukuni amna dodi anga imamma aga doge abe bana bagato kerefe ni atila mugare dangani asoro aira ga fo ni bana bagato ni bo mandi ni bana na otila mugo kana ke bana bagato koro tuba jumena kadaga an fan chama me no bibi na ita soro ame ke bana bagato kerefe ita soro bana bagato mugo bi fen dola ame ke a kerefe karsa i mugo bi muna karsa la jide di ma wa ita soro kuma dola islamia ere fe lo demandi atila mugo ka kana mugo ko atila moya era demandé par sa kan bon ko tonga sur le sera le politique ni ko la inshallah bon amala dilala kan bes ohom kuma an ga rasulu bema ni sayana nasima bo mohomun kan ga doiga fana nyangwa mu be data nya fi nga mu beso mashia me kuma la don know you mean for ni ma kon so mena ka fo ga ma kan asranyi ni wala ni ma ga bana sira digiri dola fomba uchama njigi tigarala uroina kuma nyumone katoka duwaka wa urba na magato kerefe sigi baka kanga keswali baka fanai iriadu kona iriadu swali nala bunda do tigara ukama kuni bunda ye bana magato kerefe sigi baka mami mina fatu walma aka fatu li swabu suriyana emi mba kerefe keka kema sabali ika katoroku kataka bana magato dobi ukerefe sigi manone metumada titani muyunite kadaka toro ubala tumadala ebe dumuni labe kadama abata lunga buikoro metumada na adou hakili sabatanu banayin bana fabina fo ee karsa ega yafani makoi wallahi nei toro nga banayin kono ha obisro chieka sirafe obisro musoka sirafe amon mibla sirafe kamindi uliro ula alakiraku lakinu mautakum bila ilahi lallah niyado kumma abina ponjina mayakono kika adadu ni la ilahi lallahi no de ika to ga fo la ilaha illallah purke abseka o fo chuga mina anilla hala woro bebe hata halni mosara ika ga kumunike ka nyau datu yura mi kuma do fo kuma koro tie koro dere ko ko kar sai ga jugutum na enye lemi so masa
ma nyele sale ni nyetule ni bebi ga bara bi bulu ala kira de go koni ma sara nyejele inte dore ko nyere betu ni ga ni nove ola ni sara ni mo sara ga chaya ani samato ga bon nyekli bo fleli mi ga ga yele nye bosuni mitu ola ni nye samadoro iba abiddatu anola kada ka wasu nye ga fleli ubana ko amon mi min fo ola blessa kungurunna ma nyimo ne kana duaka e kana sabale akoro utuma waka hakri twaka ala kula utuma kana ka dobe banaba to toyi fo ata saati sili e silma bine aga yin gali in kaine silma bine abi jura ka kene ya kula e duni ke amuke me ta so hali munu mina la fleli e atoidi mumna banaba to fu ma kire ta fo ko es ga silawa ni fo do e ukul mi ska sil tukut mena e asika sil tukut mena madama hakli be hakli mata jaku ya bisili ni aya sania au sego damaira la bisili uchukola bal halni abanawato imam masro mamba sania kaba banago taala donna ko kaka silnu sofoyi ha kana ka banawato chama bi abisa ka so sejuru mbala ka chane wallahi rabbi mutai ni gala halni desala ni nyekli msega lamra nyekli ere kana lamra ni hakli msega lamra ka sili iba akana sili raga o fanay wala na bali amala dilala kam be sooma dine famel ma ana bara ni ma ala kam mo abla dili o ne kon ma kanu ma wala ga do ke na ala sona ala kam be sooma adi usay ma ankoro ali garsiga benamay za do kay al nya fo bona ngana be kili a'udhu billahi minash shaitanir rajim bismillahir rahmanir rahim الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين لا إله إلا أنت سبحانك إنا كنا ظالمين اللهم ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلم تسليما صل سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين